هڻ حبيب هٿ کڻي، ٿيڪ م ٿورو لاء. پريم تنهنجي گهاء، مران ته مان لهان. هاڻي اچون ٿا اوکن الفاظن تي. هڻ معنيٰ ڌڪ هڻ، تلوار جو يا خنجر جو. حبيب، اي حبيب، اي محبوب. هٿ کڻي مٿي ڪري، هٿ مٿي ڪرڻ سبب تير يا تلوار جو ڌڪ زورائتو لڳندو آهي. ٿيڪ، هٽاء، روڪ، صبر ڪر، پوئتي هٽاء، قياس ڪر. ٿيڪ م معنيٰ ڪاتي کي م ٿيڪ يعني پوئتي نه هٽاء، بس نه ڪر، ڪاتي کي نه روڪ، تلوار يا خنجر کي مياڻ ۾ نه وجهه. ٿورو معنيٰ احسان، مهرباني، مروت، ڀلائي. وڙ، ٿورو لاء معنيٰ مهرباني ڪر، احسان ڪر، ڀلائي ڪر. پريم، اي منهنجا پرين، اي منهنجا محبوب. گهاء، معنيٰ گهاء کان، گهاء جي وگهي، زخم جي ڪري. مران، يا فوت ٿيان، وفات ڪريان يا مري وڃان. مان، معنيٰ عزت، آبرو، جس. مان لهان، معنيٰ مانائتو ٿيان، عزتدار لکجان، عزت وارو ٿيان. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. هڻ حبيب هٿ کڻي. ٿيڪ م ٿورو لاء، اي سڄڻ هٿ مٿي پوري زور سان، اي سڄڻ هٿ مٿي ڪري پوري زور سان ڌڪ هڻ، اهو پنهنجو مون تي وڙ ڪر، خنجر خنجر نه روڪ يعني قياس نه ڪر. پريم تنهنجي گهاء، مران ته مان لهان، اي منهنجا محبوب، اي منهنجا پرين. آئون جيڪڏهن تنهنجي هٿان گهائل ٿي يعني زخمي ٿي مرندس ته مان وارو ٿيندس. حق لطيف، سچ لطيف.